صلوات پڑھو بآواز بلند۔ ہک ہک قدم اڳاں تھیو بابا، اٹھیو۔ اٹھیو، اٹھیو۔ تساں وی بھائی جان۔ ٹائم تہاݙے سامݨے ہے۔ اگر آکھو تاں میں دعا چا منگاں تہاݙے۔ طبیعت ہووے تاں مجلس پڑھیے۔ جاڳدے ہو تاں۔ بھائی جان دا حکم ہئی، حکم دی تعمیل ہو ڳئی۔ صلوات پڑھو بآواز بلند۔ میرے وارث دی سلامتی واسطے پھر بھی اچی صلوات پڑھو۔ میں تاں قصیدہ سݨاواں، سݨسو ایں ٹائم؟ ہیں؟ واہ واہ کرو تاں ٻیا قصیدہ پڑھاں۔ میں کل رتا لال تھیا پیا ہاں، تاں تساں نندر کرو تاں واتی تاں فائدہ ہی کائے نہیں۔ ہیں جی؟ قصیدہ 12ویں شہنشاہ دی عظمت دا۔ کعبے دی چھت تے میرا بادشاہ جیڑھا تشریف گھن آسن، اپݨی زبانی اپݨا تعارف فرمیسن۔ اس تعارف دا ناں ہے قصیدہ۔ جتنا انتظار ہے سجاڳ تھی کے اتنی اچی صلوات پڑھو۔ پڑھو چا، پڑھو چا، ٻئی صلوات ہی پڑھو چا، میں پتہ لڳے یکے جاڳدن۔ میرے سردار دی آمد و سلامت واسطے، 12ویں شہنشاہ دی عظمت واسطے اچی صلوات پڑھو۔ جتنا انتظار ہے اتنی بلند صلوات بابا۔ سرکار فرمیسن، میں منتقم ہاں، سݨ گھنو اہل ولا، میں آ ڳیا، میں منتقم ہاں، سݨ گھنو اہل ولا، میں آ ڳیا، میں منتقم۔ توجہ ہے؟ میں منتقم ہاں، سݨ گھنو اہل ولا، میں آ ڳیا۔ ݙاݙی دے قاتلاں کیتے بݨ کے قضا میں آ ڳیا۔ حیدری۔ چلو شکر ہے جے ویلے کوئی نعرے والا ڄݨا ودے۔ سرکار موالیانِ حیدر کرار اڳاں ودھ کے عرض کریسن، بادشاہ، تساں تاں پردۂ غیبت اچ ہاوے، ساݙی او دید نہیں جو اساں تہاکوں ݙیکھ سڳوں ہا، تساں ساکوں ݙیہدے رہے وے۔ بہرحال سرکار اتھاں بڑیاں بڑیاں کٹوتیاں ہن، بڑے بڑے ادھورے کم ہوئے، چپ کر ڳئے ہو، تھیندے نہیں پئے۔ اس ویلے سرکار مسکرا کے فرمیسن، سݨیاں ادھوریاں ٻہوں اذاناں کئی سو سال میں اذان وچ چاوݨ کیتے ݙاݙے دا ناں میں آ ڳیا۔ حیدری۔ زندگی دراز ہووے۔ اذان وچ چاوݨ کیتے ݙاݙے دا ناں میں آ ڳیا۔ سرکار جلدی، ٻہوں جلدی کرو، متاں فدک دے ڈاکو بھڄ ونڄن۔ توجہ ہے؟ اس ویلے سرکار مسکرا کے فرمیسن، لکسن فدک دے چور کتھ، دنیا ہتھیلی وانگ ہے، جا جا توں ڳول ڳول کے ݙیوݨ سزا میں آ۔ وسدے رہو، آباد رہو، زندگی دراز ہووے۔ اچی صلوات پڑھو سارے موالی۔ چنڳے جا ڳئے وے، ہک قصیدہ ٻیا ہی پڑھوں چا۔ توجہ ہے؟ ایݙے تے جاڳدے ٻیٹھن تے تسیں جاڳدے ٻیٹھے ہو۔ ہک بندے کوں تھوڑی جہی نندر آئی، میں اڳے تہاݙے کولوں زیادہ نندر آیا کھڑا۔ مولا سلامت رکھے۔ بآواز بلند صلوات پڑھو۔ ہے علم گھر تے سجادہ سہی، علم ڄاݨے علی ڄاݨے۔ حیدری علی دی حب تے قائم رہے، کرم ڄاݨے علی ڄاݨے۔ مجلس کیا ہے؟ مجلس دے آوݨ دا مقصد کیا ہے؟ مجلس دے کراوݨ دا مقصد کیا ہے؟ مجلس دے سݨݨ دا مقصد کیا ہے؟ توجہ ہے؟ ترے چار بزرگ ہتھ اچ آندے نال ویندن، جوان ٻیٹھے تاں ہن میݙو ݙیہدے، میکوں تاں اکھ ہی نہیں جھمکدی ݙسدی ہݨ انہاں دی۔ اللہ خیر کرے انہاں دو، زندگی ہووے۔ مجلس دا مقصد کیا ہے؟ توجہ ہے؟ سݨݨ دا، پڑھݨ دا، کراوݨ دا۔ اے مجلس درس گاہ ساری، سبق ملدا ہے غیرت دا، اتھائیں آ کے پتہ چلدا ہے علی دی شان عظمت دا۔ توں نیت کر چا مجلس دی، رقم ڄاݨے علی ڄاݨے۔ بسم اللہ۔ وسدے رہو، آباد رہو۔ مولا عزتاں پردے سلامت رکھے۔ ہک اچی صلوات پڑھو۔ درداں بھری سݨاواں کہاݨی حسین۔ بس صرف ݙو ترے ویݨ۔ 10 محرم دی رات، بھیݨ بھرا دی زندگی دی چھیکڑی رات۔ رووݨ آلے لوگو، ایہو ویلا ہئی جݙاں بھیݨ دے خیمے دے در تے آ کھڑے شبیر۔ تلیاں ٹیک کے اٹھیے، بی بی آہدی اے نہ گھبرا، سݨی ٻیٹھی آں، لوک تیکوں چھوڑ کے ٹر ڳئے۔ صدقے، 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 میں تاں کہ تھک ڳئن۔ بی بی آہدی اے تیری فوج تھک ڳئی، تاں بھیݨ دی فوج حاضر ہئی۔ بی بی آہدی اے بھراواں بھتریجاں بھݨیجاں کوں نال لا کے توں سم پویں، شام ڄاݨے تے میں تیری بھیݨ ڄاݨاں۔ شالا وسدے رہو، شالا وسدے رہو۔ سیدہ دے بھیݨ ارمان ایں ڳالھ دا ہے۔ اڄ زندگی دی چھیکڑی رات ہے۔ کل ݙینہہ چڑھݨا ہے، بھیݨ بھراواں کولوں نکھڑ ونڄݨا ہے۔ ماواں پتراں کولوں نکھڑ ونڄݨا ہے۔ سیدہ دے ہک وعدہ کیتا سے، میں تیکوں وعدہ یاد ݙیواوݨ آیاں۔ بی بی آہدی اے کھل کے ڳل کر، میں ادھ توں ودھ بھائیوال ہاں۔ رووݨ آلے لوگو، بھیݨ دی چادر چمی ایس، رو رو کے آہدا کھڑے تیکوں امڑی سمجھ کے پنݨ آیاں، اے پنج تن پاک صدقے، صدقے۔ تیکوں امڑی سمجھ کے پنݨ آیا اے پنجتن پاک۔ سید آہدے میݙی نہیں نبھدی مخدوم نانے توں، میکوں اکبر پتر رولا۔ جیکوں رووݨ دے راہ آندا ہے۔ اچھا سائیں، اچھا۔ تیکوں امڑی سمجھ کے پنݨ آیا اے پنجتن پاک دی۔ آہدے میݙی نہیں نبھدی مخدوم نانے توں، میکوں اکبر پتر۔ جیڑھے جوان جوان روندے ٻیٹھے ہو بابا، پتر دی ݙاڑھی چم کے آہدا کھڑے، تیݙا وعدہ ہا مس لہندی دا، تیݙی ہو ڳئی ہے خطا۔ واہ واہ، واہ واہ، جوانی ماݨے۔ تیݙا ہئی مس لہندی دا، تیݙی ہو ڳئی ہے خطا۔ آہدے میں ڳانا ٻدھݨے علی اکبر کوں، کر بھیݨ میݙی۔ شالا آباد رہو۔ اچھا، حیاتی ہووی۔ تیݙا وعدہ ہا مس لہندی دا، تیݙی ہو ڳئی ہے خطا۔ آہدے میں ڳانا ٻدھݨے سوہݨے ٻچڑے کوں، کر بھیݨ میݙی۔ یار ایں ویلے ایݙا سوہݨا پرسہ چا کیتئی، میں چلو ہک بیان ٻیا پڑھ ݙینا۔ اچھا، اچھا۔ تیݙا وعدہ ہا مس لہندی دا، تیݙی ہو ڳئی ہے خطا۔ آہدے میں ڳانا ٻدھݨا ہے اکبر کوں، کر بھیݨ میݙی۔ ایہو ویلا جوانی ماݨے، چاچا ایہو ٹائم I. بی بی آہدی ہے، رک ونڄ، اکبر جیویں کتھائیں منہ نہ ݙیساں۔ علیحدہ خیمے اچ لڳی ہے، بابا پتراں کوں تحت الحنک ولایس۔ علی اکبر کوں سہرا پوایس، اڳوں اڳوں آنو محمد کوں ایویں ٹوریس جیویں قربانیاں ٹرینیاں، جیویں صدقہ ٹریندا ہے۔ سید آہدے فرق ہے، اپݨیاں کوں کفن، میݙے کوں سہرا۔ بھرا دی ݙاڑھی چم کے آہدی کھڑی ہے، کہیں قیمت تے ٹھکرا نہ سڳدی تیݙا پہلا وی سوال ہے، تساں ہک اکبر دا، میکوں حکم ݙتا ہے، میں ݙیندی جوڑی۔ واہ واہ، واہ واہ۔ حیاتی ہووی، حیاتی۔ کہیں قیمت تے ٹھکرا نہ سڳدی تیݙا پہلا وی سوال ہے، تساں ہک اکبر دا، میکوں حکم ݙتا ہے، میں ݙیندی آں جوڑی۔ ہک بند پڑھاں چا، سارے ہائے کریسو، کربلا دا میدان ہے، ایہو ویلا ہے۔ اللہ گواہ ہے، علی اکبر کھارے چڑھ ڳئے۔ فطرت دنیا دی آئین ہے، رواج ڄاݨدے ہو۔ ڳانا سہرا چاچا ٻدھویندا ہے۔ کریم کربلا ڳانا چا کے آہدے کھڑن، آ غازی پتر کوں ٻدھ ڳانا، ہک لحظہ گھونٹ بݨیندا۔ سید آہدے منہ ݙیکھ گھنو، میݙے پنرے دا پچھے تہا توں لہندا۔ مالک ذکر پاک قبول فرما۔ میݙے بھائیاں دا صف عزا وچھایا، اپݨی بارگاہ اچ قبول فرما۔ مال رزق اچ وسیع تر رزق حلال عطا فرما۔ میݙا مالک، انہاں دی زندگی دراز فرما۔ مولا، عزتاں پردے سلامت رکھن۔ جتنے حاضر ٻیٹھن، گناہ معاف فرما۔ ساݙے وارث دا جلد ظہور فرما۔ میݙی سئیݨ دا وسدا ویڑھا ݙکھا۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔